جعفر آباد ءَ 3 ماہ گوزگ ءَ پد ہار ءِ آپ انگت ءَ اوشتاتگ۔ تیوگیں ضلع ءِ جتائیں دمگ انگت ءَ کاپیں انت۔ ہار آماچیں دمگاں سارتیں موسم ءَ مہلوک ڈن ءِ سرا کپتگ ءُ جنجالانی آماچ انت۔ ہار ءَ جتگ ءُ شتگ، بلے ہار ءِ آپ کم بوگ ءِ نام ءَ زانگ ءَ نہ انت۔ جیکب آباد ءَ ہوار بازیں ضلعاں انگت ءَ کاپ اوشتاتگ۔ ہار ءِ سبب ءَ جیکب آباد درست ءَ گیش اثرمند انت۔ بازیں جاہاں آپ انگت ءَ اوشتاتگ۔ اثرمند ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چاراں۔ چہ ایشی سبب ءَ اثرمندانی جنجال گیش انت۔ مردمانی بحالی ءِ واستہ بازیں جنجال پیش آیگ ءَ انت۔ مستونگ ءَ سارتی ءِ بندات بوگ ءَ گیس پریشر بیگ ءَ انت۔ مہلوک ورگ ءِ گرادگ ءُ آپ گرم کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ سارتی ءِ سبب ءَ چک ہم نادراہی ءِ آماچ انت۔ یک نیمگے گیس پریشر ءِ کمی ءُ دومی نیمگ ءَ سوچگی دار ءِ نہاد ہم گیش انت۔ فیصل آباد ءَ چندے سال پیسر جوڑ کتگیں کلاک ٹاور چوک بدحالی ءِ آماچ انت۔ چوک ءِ کش ءُ گورا رکشہانی اسٹینڈ جوڑ کنگ بوتگ، چہ ایشی سبب ءَ کلاک ٹاور ءِ براہداری ہلاس بوتگ۔ سیون شریف ءَ سید عبداللہ شاہ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس سیون شریف ءِ کانٹریکٹ ملازمانی ریگولر نہ کنگ ءُ ریسٹ الاؤنس ءِ ہلاپ ءَ بائیکاٹ مروچی 21می روچ ءَ برجاہ۔ ایرانی سیمسرانی بند بوگ ءِ سبب ءَ ہزاراں مردم بے روزگار انت ءُ دو وہدے نان ءِ محتاج انت۔ چرشی سبب ءَ بے روزگاریں مردمانی چکانی مردمانی وانگ ءُ زانگ ہم اثرمند انت۔ پنجگور ءَ 70 درسد مردمانی کار ءُ روزگار گوں ایرانی سیمسر ءَ بندوک انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ حاکماں بلوچستان ءِ مہلوک ءَ گوں ہمک رند ءَ دغا کتگ، سودی نظام ءَ معیشت تباہ کتگ، کرپشن ءَ ادارہ تباہ کتگ انت، مہلوک I am F ءِ غلام جوڑ کنگ بوتگ، درستیں نظام دروگ ءِ سر ءَ اوشتاتگ۔ کوئٹہ ءَ آرت ءِ نہاداں سک باز گیشی کنگ بوتگ۔ مہلوک گرانیں نہاداں آرت زورگ ءَ لاچار انت۔ دومی نیمگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم نہادانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءَ گوشتگ کہ ادا قانون ءِ حاکمی نہ انت، اشرافیہ ءِ حاکمی انت۔ ہرچی کہ منی بابت ءَ گوشگ بوتگ، من ایشی ءِ کریڈٹ ءَ زورگ نہ لوٹاں۔ درستیں کریڈٹ ہائی کورٹ ءِ ججانی انت۔ اسلام آباد ہائی کورٹ دومی کورٹانی وڑ ءَ انت، اے کورٹ فیڈریشن ءِ نمائندگی ءَ کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ وتی شرف ءَ داتگیں فل کورٹ ریفرنس ءَ تران کنان ءَ اطہر من اللہ ءَ گوشتگ کہ بار ملک ءِ جوانیں بہر انت۔ لاہور ہائی کورٹ ءَ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ نیب انکوائری ہلاس کنگ ءِ درخواست منظور کتگ۔ جسٹس علی باقر نجفی ءِ سروکی ءَ لاہور ہائی کورٹ ءِ دو باسکی بینچ ءَ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ آمدن ءَ گیش مڈیانی بابت ءَ کیس گوش داشتگ۔ نیب ءِ وکیل فیصل بخاری ءَ گوشتگ کہ آمیدگسی پرمان ءِ سرا نیب ءَ لاہور ہائی کورٹ ءَ جم کنائینتگ۔ اے این ایف ءَ رانا ثناء اللہ منشیات کیس ءَ دزگیر کتگ، لاہور ہائی کورٹ ءَ آ ضمانت کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ نمدی نبشتہ کتگ ءُ گوشتگ کہ ملک ءَ آئین ءُ قانون ءِ انحراف ءَ راہ دارگ ءِ واستہ گامگیج زورگ ءِ لوٹ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہماہی تحریک انصاف ءِ سرکار ہلاس کنگ بوتگ، راج منی حقیقی آزادی ءِ گوانک ءِ سرا اوشتاتگ۔ مارا دروگیں بہتام، ہراسگی، ابید جواز ءَ دزگیری ءُ لٹ ءُ کٹ ءِ آماچ انت۔ عمران خان ءَ مزن وزیر، تہی کارانی وزیر ءَ ہوار مزنیں شخصیتانی نام گپتگ کہ آ منی کوش ءَ ہوار انت، اشاں منی کوش ءِ منصوبہ جوڑ کتگ۔ چمن پھاٹک ءِ نزیک ءَ سرکاری دفتر ءِ سرا دستی بمب ارش، بازیں مردمے ٹپی بوگ ءِ ہال انت۔ پولیس حکام ءِ ردا چمن پھاٹک ءِ نزیک ءَ سرکاری کارگس ءَ ناشناسیں مردماں دستی بمب دور داتگ ءُ فرار بوتگ۔ دستی بمب دور دیگ ءَ پد ترندیں تراکے بوتگ۔ تراک ءِ آسرا کارگس ءَ موجود بوتگیں مردم ٹپی بوتگ انت۔ حق دو تحریک ءِ دھرنا مروچی 12می روچ ءَ داخل بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ حسین واڈیلہ ءَ حق دو تحریک ءِ سروک جوڑ کنگ ءِ جار جتگ۔ حق دو تحریک بلوچستان گوادر ءِ چیردستی ءَ وتی لوٹ ءِ سرجم کنگ ءِ حق ءَ وائی چوک ءِ سرا احتجاجی دھرنے ءِ 12می روچ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جج ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ عمران خان ءِ ایف آئی آر طلبی ءِ نوٹس ءِ ہلاف درخواست ءِ گوشدارگ ءَ پہلی لوٹتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس علی ضیاء باجوہ ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ ایف آئی آر طلبی ءِ ہلاف جم داتگیں درخواست ءِ گوشدارگ ءَ مکن کتگ۔ کیس ءِ فائنل دومی بینچ ءَ فکس کنگ ءِ واستہ چیف جسٹس ءَ دیم داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو، سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دوہیں راہشوناں سیاسی جاورھال ءُ دگہ بنگپانی سرا گپ ءُ تران کتگ۔ گند ءُ نند ءَ دوہیں صوبہانی ہار ءَ ودی بوتگیں جاورھال ءُ کمکی چست ءُ ایر ءُ بحالی ءِ گامگیجانی سرا ہم گپ ءُ تران۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی ءَ گوشتگ کہ من ءَ پرچہ انصاف رسگ ءَ نہ انت، اے منی ءُ منی لوگ بانک ءِ مقدمہ نہ انت، تیوگیں پاکستان ءِ مقدمہ انت۔ سپریم کورٹ ءَ مستریں آمید گس نیست، سپریم کورٹ ءِ جج ءَ چہ مستریں جج ہم نیست۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءَ ڈونگ ءَ نوکیں سلاہ گون انت، ہما سلاہ سندھ ءَ جوڑ نہ بنت ءُ ڈونگ ءَ چوں رستگ انت۔ پولیس ءِ نفری ءِ گیش کنگ ءِ ہمراہی ءَ ورناہاں نوکیں سلاہ ہم دیگ بیت۔ شہید بوتگیں افسر ءُ کارندہانی ہون ہاک ءَ ہوار نہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ رانا ثناء اللہ ءَ چہ مارا انصاف ءِ امیت نیست۔ ملک ءِ مستریں سیاسی گل ءِ سروک ءَ تیر لگتگ، بلے انگت تک ایف I R درج بوہگ ءَ نہ انت۔ شہباز شریف گوشیت کہ کمیشن جوڑ کناں، راستی ءِ پٹ ءُ پول ءَ کناں۔ کمیشن رندی گپے، پیسرا ایف I R درج کنگ بہ بیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءُ آئی ءِ اتحادی گوں کراچی ءَ دژمنی کنگ ءَ انت۔ کراچی ءِ مہلوک ءَ گوں ماتوی سلوک کنگ بوہگ ءَ انت۔ وڑ وڑیں ہیل ءُ بہانہ جوڑ کنگ ءُ بلدیاتی گچینکاری معطل دارگ بوہگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ سرکار گیش ترس ءِ آماچ بوان انت، فیصلہ ہم ہمک روچ بدل کنگ بوہگ ءَ انت۔ اعظم سواتی سپریم کورٹ ءِ دیما نشتگ، نوں فیصلہ ریاست ءَ کنگی انت۔ چاریں باریں ریاستی ادارہ وتی کرد ءَ ادا کناں۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 48 مردماں کرونا وائرس ءِ تصدیق، کرونا وائرس ءِ 49 نادراہانی جاور نگیگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 4686 کرونا ءِ ٹیسٹ کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 1.02 درسد انت۔ بلوچستان ءَ ہور ءُ ہاراں 3 ماہ بوہگی، بلے مہلوک انگت تک چہ کمک ءَ زبہر۔ ہار ءِ سبب ءَ بے لوگ بوتگیں مہلوک انگت تک ڈن ءِ سرا کپتگ۔ بلوچستان ءِ برزی دمگ ءَ برف گواری ءَ پد نوں سارتی ہم بندات بوتگ۔ اثرمندانی جنجال گیش بوان انت۔ جعفر آباد ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ شہر ءِ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑانی آکوٹ انت۔ سل ءُ لیگاریں آپ دگانی سرا تالان انت۔ بلوچستان سرکار ءُ محکمہ بلدیات مہلوک ءِ جنجالانی کم کنگ ءَ بے سوب گندگ بوہگ ءَ انت۔ قلات ءِ دمگ مغلزئی ءَ ہار ءَ چہ اثرمندیں مردم انگت تک ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چار انت۔ سارتی بندات بوتگ، مہلوک تمبوانی تہا کپتگ۔ سرکار ءُ پی ڈی ایم ءِ نیمگا مہلوک ءِ کمک ءِ واستہ ہاسیں گامگیج نہ زرتگ۔ سارتی ءِ سبب ءَ اثرمند وڑ وڑیں نادراہیانی آماچ۔ خضدار ءَ گیس ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ سوچگی دار ءِ نہاد ہم ہمینچو گیش کنگ بوتگ کہ مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ ایل پی جی ءِ نہاد ہم گیش کنگ بوتگ۔ گیس نہ بوہگ ءِ سبب ءَ خضدار ءِ وڑیں مزنیں شہر ءِ مردم پریشان انت۔ مستونگ شہر ءَ ناجائز تجاوزات ءُ گاڑیانی رد پارکنگ کنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ مہلوک ءَ شہر ءِ تہا مارکیٹانی روگ ءُ زرت ءُ زور کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ اے درگت ءَ سیالداری ادارہ ہم گامگیج زورگ ءَ نیاں۔ شہداد کوٹ ءَ ہار ءَ 3 ماہ گوستگ، بلے نوں سارتی ءَ ہار آماچانی جنجال گیش۔ ہار ءَ اثرمندیں مہلوک انگت ءَ بے لوگ ءُ ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چار ءَ۔ بازیں دمگ آپ اوشتگ ءِ سبب ءَ مہلوک ءَ وتی کمک وت لوگ ہم جوڑ کت نہ کتگ۔ نال ءِ دمگ ہڑمبو وڈ لیویز چیک پوسٹ ءِ نزیک ءَ ہاروسیانی گاڑی ءَ گوں دومی گاڑی ءَ ڈک ورگ ءِ نیام ءَ زالبول ءُ چکاں ہوار 15 مردم ٹپی۔ ہالانی ردا ٹپی بوتگیں مردمانی سیادی چہ گریشی ءَ انت۔ آروسی پک اپ گاڑی ءِ سرا آواران ءَ روگا بوتگاں کہ ویل ءِ آماچ بوتگاں۔